کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ملک وجاہت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلیج لائف سکو۔ علاقہ مزیدار ہے کہ تہاݙا علاقہ مزیدار ہے؟ ساݙا علاقہ ٻہوں ہے، جیویں تیݙا علاقہ ہے۔ نہیں، ہݨ تے تساں دریا تے رہندے وے۔ اتاں دریا تے رہندے ہیں، مزہ آندا ہے، اوئے ہوئے، دھاوݨیاں مریندے ہیں، ٹائٹ۔ میں مچھیاں نپݨ دا طریقہ اوئے، مچھی تے تیکوں بڑے سیساں، مچھی تے ایویں طریقہ ہے، ݙوراں لا تے اللہ پاک ݙیسی۔ اچھا۔ چاہے کی ہولا۔ کی ہولا نہیں آرام تے کھڑ۔ اے کٹاݨا کھڑا وے صاحب، تے ݙیکھو۔ کتے؟ اے تیݙے اڳوں انتے کر۔ اے کٹاݨا ہے؟ جی، اے کٹاݨا جاٹے پیچھے۔ اے ساݙے علاقے تک مزہ نہیں آندا۔ اوئے، مزہ آندا علاقے چ۔ اچھا۔ باقی چس کونی تہاݙے علاقے۔ مولا اگر اپݨا ناں ݙس۔ محمد کفایت۔ محمد کفایت، اگر چرس نہ پیو کتھوں؟ یار، بس چرس نہ پیوں تے جو درد ہوندا ہے، روٹی نہیں کھویندی۔ اچھا۔ بس تے جو بس ایں دے پچھوں تے جو مݙی لڳ ڳئی ہے۔ کتنے پیسے روزانہ خرچ تھیندے ہن چرس تے؟ بس۔ روز دے جیویں 1000 روپیہ تاں تھیندا ہے جیویں۔ اگر توں جے در پیویں تاں اسے دے وار کیویں لڳدا ہے؟ اوئے ہوئے، مزہ آندا ہے، بندہ آہدے ہاں چ پاوے ہر بندے کوں، تریمت کوں، ڄݨے کوں، اوئے ہوئے ہوئے۔ اگر تیݙی حکومت ہووے تاں کیا کرے؟ میں حکومت ہووے تاں اوکوں، حکومت کوں پیسے ݙیواں نہ ایویں۔ ہاں۔ ہر شے ݙیواں اوکوں۔ چرس فری ہووے ہا۔ چرس فری ہووے، انہاں کوں آکھاں، ہاں، پیوو، اے پیوو۔ میکوں پلاؤ تے آپ ہی پیوو۔ ٻئی کش کش گھنے آ۔ بھئی۔ صرف چرس ہووے؟ نہ بھئی، انہاں کوں ٹرک گھنا ݙیواں، شودے غریباں کوں۔ اچھا۔ ہاں، ہاں، کش کوں گٹو ݙیواں، کوئی بلیاں ݙیوانے آں، شودے غریباں کوں۔ اتھے ݙیکھ شودے کݨکاں کپیندے ودن، ڄݨے تریمتیں ݙیکھ تاں سہی شودیاں کوں۔ تے توں کیا کریں؟ اڄ کل مسلمانی کونی یار آ۔ ہاں۔ جیڑھے وݙے افسر ہن، دیچو تے اٹھدے نہیں، ساݙا آکھے ہی نہیں منیندے، تے ٹٹر کھا کے ستے پئن، اوں ٹائم ہی تے اوں ٹائم ہی۔ توں آئی 10 منٹاں واسطے سوچ، توں وزیر اعظم ہے، ملک تیرے حوالے۔ ملک کتھے میݙے حوالے ہویا، میݙے حوالے تے دیچو میں انہاں کوں جیڑھے غریب شودے کماندے ودن، انہاں کوں کش کھواواں۔ کش کھواویں؟ ہاں، انہاں کوں پیسے ݙیواں، انہاں کوں کوٹھے بݨا۔